السلام علیکم دوستا، امید مونم جور سلامت باشین، در جای باشین، خوش خوشحال باشین. امروز هم است دیگه مادر دی، امروز هم نبود دیگه، امروز است سیکنڈ دی شی دیگه. حالا مو مورم بخش نانی خو یک ریزه کیک آرڈر میدیم دیگه، همی قدر ریزه کیک 1 پاونڈ والا دیگه. مورم میگرم اموره بز ما هم سیلیبریٹ مونی کد نانی خو ازنا دیگه. امید مونم اگه ویڈیو خوش بمه لایک، شیر، سبسکرایب ضرور کین. خو دوستا، دیشاو هم لالی کتی مه یک دنه کیک اوردد، بز ما ویڈیو نتونستم، از یادم رفت دیگه. لالی امروز هم ما مورم دیگه د سیکنڈ دی شی مورم یک کیک ریزه میرم، امور سیلیبریٹ مونی، شما هم سیل کین دیگه. امید مونم اگه ویڈیو خوش بمه لایک، شیر، سبسکرایب ضرور کین. شما ره ملاو میشی دیگه دم راه. خو دوستا دیگه، ای هم استه دیگه علمدار بیکری، ماشاءالله ایتو خوب کیکا جور مونه دیگه. شما هم ضرور دکان ازی ره ویزیٹ کین دیگه. خو دوستا، ما مینی کیک ره گرفتم. خو دوستا، ما هم کیک می گرفتم دیگه. حالا ما ریم دیگه سون دکان شیر، 1 کیلو شیر میگرم دیگه. ای هم استه دیگه دکان شیر والا. خو دوستا، مو هم کیک می کٹ کدی دیگه. یالا ما ریم دیگه سون دکان حیدر ازنا، شما ره هم ملاو میشی دیگه دکان حیدر. مو هم رسیدی دیگه دکان حیدر برار. اونه حیدر. او، ای هم استه حیدر. چی احوال؟ بخیر، جان جور؟ چطور مادر دی، مادر دی؟ یار، شکر خدای، امشو گفتی مناو کنی. امشو شما مناو؟ امشو گفتی مناو. ما مو امچشت مناو کدی دیگه. از مو دیشاو د خانه خسور علی برار رفتی نه، اونجی مناو کدی. خو. حال امشو بخیر د خانه از خو واپس مناو. بس. چرکه دیشاو از مو لالی کتی مه اوردد کیک د خانه. مو بس مناو کدی، بس بعد از ما ولاگ نشد که ما جور کنم بخش دوستا. بس بعد ما گفتم خیر، صبح ما رفته یک دنه کیک میگرم 1 پاونڈ والا، همی تر جور مونی، بخش دوستای خو هم ولاگ ملاگ جور مونی. خوبه. خو کیک میره امشو؟ امشو دیگه گفتم خودی ببرم. خودت مبری؟ چطور ولاگ ملاگ چطوره؟ یار، ولاگ خو دیروز جور کدم، بس امروز نموشه دیگه، هر روز هر روز خود خبری کانتنت ملاو نموشه. صحیح. خو دوستا، ولاگ حیدر هم سیل کن. ولاگ خو شما هم لایک، شیر، سبسکرایب هم کنین. خو دوستا، انشاءالله ما هم دیگه د نکست ولاگ خو کنجه شم اردو گپ می‌زنم دیگه. امید مینم ویډیوهای زما خوش شما ما لایک، شیر، سبسکرایب ضرور کن. امو دوستا د چینل ما نو ضرور سبسکرایب کن. دوستا، یوتیوب چینل حیدر هم ما د نیش نیم شی میدم دیگه، ضرور ویزیت کن، اور هم سپورت کن دیگه. امی روزنه ولاگ مادر دی خوش شما ما لایک، شیر، سبسکرایب ضرور کن. انشاءالله شما را ملاو شی دیگه د نکست ولاگ. خیال خو بیلین. خدا حافظ.